الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H B S news Jamshoro crime Sindh Khalid Hussain Shaikh N P C I H A مرڪزي چيئرمين علي شاهه راشدي صاحب پوري پاڪستان ۽ سنڌ ۽ خصوصي ضلعي ڄامشوري اندر منشيات جي واهپي ۽ نوجوان نسل جي تباهه ٿيڻ تي chief of army staff Qamar Javed Bajwa صاحب کي اپيل ڪئي آهي ته منشيات فروشن خلاف پاڪ آرمي ايڪشن ۾ اچي جيئن اسان جا نوجوان نسل ۽ پاڪستان جو مستقبل هن منشيات جهڙي لعنت کان بچي سگهي. N P C I H A ضلعو ڄامشورو منشيات جي تحريڪ ۾ نوجوانن جي تحريڪ جي مڪمل حمايت ڪري ٿو. سنڌ ۽ خصوصي ڄامشوري ضلعي جو شعور علي شاهه راشدي صاحب کي منشيات فروشن خلاف سخت ايڪشن وٺڻ لاء جاري ڪيل بيان تي سلام پيش ڪري ٿو. مزيد خبرن جي لاء اوهان ڏسندا رهو ايڇ بي ايس نيوز. نوجوان نسل کو تباھ و برباد کر رھي ھي اور يھ بھي ملڪ دشمن کا ايجنڊا ھي ڪي پاڪستان ڪي نوجوان نسل کو نيو جنريشن کو مينٽلي فزيڪلي منشيات ڪي ذريعي ڪمزور ڪيا جائي تاڪي پاڪستان ڪمزور ھو جائي مين جناب chief of army staff general Qamar Bajwa صاحب سي اپيل ڪرتا ھون ڪي جس طرح جناب جنرل راحيل شريف صاحب ني.